هيوت تنقافيتيا أب منجدا كلتا تتقررتي جنكا زين نتاتقلو أقاطاميتات حازيلات قعز أبتي تسلمات برهان أبت حزن حاجوس أبت تسلقي فقري بحنساب تسالي كمتي تبق أوانات إن حلفن كان حلفون إن منن تنكر جزياتون كابتم زيترفو مسرح هيوتيوم معاس بزي قدس كلاتنا دكسب كبتي أوانات يفتنون يوم أبته موتت دما نحر حدنا زيادة كالي معالتات ندلالة تدقاقيفنا زقات أمنا شقرات بمفتح دما زحاشت معالتي كنفتر نخل كبرات تخطتلتنا نلومي كورنا تبقى أبتي بسنكي تلابع حمام كورونا فيروس أب عالمنا تفتئرو زلو زينو بركونتاتن أب حبرة تسب أخذ لو زلو تسقماتن دحرم التمات أب هاجرنا بقربا كنعزبو زقننا زحبن مدققاف إيرتروان أقالبونا سيحبو نقالة كابتي كورنا كنقروالكمينا بمسرت زوت ممرحي نفس وقف زيقا عبيتو كوشب كابز جمر كالأيسو منو أعطيرو يركب أب حتير جزيرما أبوشتن وطن زركبو إيرتراوان بسنكي زأقاطيمو زلو كنتات كمت نزخل زتفلاليو تسقمات أمقلال زوعل عينتاون ገንዘባውን حاجز يبركتو አለው እዚ ድማ ነቲ ካብ ቀደም ዝጸንሐ ኤርትራዊ ባህሪ ዝኹልዕ አጋጣሚዩ ኣብ ሆስፒታል ኦሮታ ካብ ዕለት 8 ሚያዝያ ዝፈለመ ብወለንታውያን መንእስያት ዝካየድ ዘሎ ንጥፈታት ድማ ካብ ዝብዘይ ፍለ ንቕሓትን ተወፋይነትን መንእስያትና ዘጉልሕዩ ኣብ ዝተፈላልዩ ህዝቢ ክእከብሉ ዝኽእሉ አጋጣሚታት ካብ መልከፍቲ ቫይረስ ንምክልኻል ምርሕሓቅ ክህሉ ከም ዘለዎ ብተደጋጋምን ብጥብቅን ይሕበረናሎ እዚ ዝበዝሐ ኣካል ሕብረተሰብ ንውሕስነቱ ምዃኑ ተገንዚቡ ብንቕሓት የተግብሮ እኳ እንተሃለወ ሓሓሊፍካ ዝረአዩ ሸለልትነት ዘበገሶ ዘይሓላፍነታዊ ኣካይዳውን ኣይተሳኑን ሆስፒታል ኦሮታ ካብ ኣምነት ምስ ንርኢ መዓልታዊ ኩነታት ጥዕንኦም ንምፍላጥ ዝመጹ ተገልገልቲ ብጻዕቂ ዝመጹሉ ቦታ እዩ ኣብዚ ዘለናይ ኩነታት ድማ ነዚ ዝወጽእ ዘሎ መምርሒታት ተግባራውነቱ ዘውሕሱ ኣተግበርቲ የድልዮ መልከፍቲ ኮሮና ናብ ሃገርና ኣብ ዝተቐላቀለሉ ሃገራዊ ማሕበር መንእስያትን ተማሃሮን ኤርትራ መንእሰይ ቀላሲ ሓይሊ ሕብረተሰብ ከም ምዃኑ መጠን ማሕበር ክትጻወቶ ንዝኽእል ተራ ምስ ሚኒስትሪ ጥዕና ርክብ ብምክያድ ዝተፈላልዩ ውጥናት ኣውፅዩ እዋናዊ ሓበሬታታት ብመልክዕ ጎስጓስ ናብ ኩሉ ሕብረተሰብ ክባጻሕ ነዚ ንምትግባር ዝኽእል ወለንታውያን ዓቕም ሰብ ምውዳድ ካብቶም ቀንዲ ረዋሒታት ናይ ጥዕማም ኮይኖም ድማ ወጽዮም መሰረት መምርሒታት ወሰን ቁጥር በወሰን ቁጥሪ ከም መበገሲ ኣብ ነፍሲ ወከፍ ንዞባ ሓደ ሰብ ክሰልጥን ንሱ ከዓ ንዓሰርተ ሰባት ክሰልጥን እዚ ናይ መዘና ማህርት ንብሎ ገባብ ቅድሚ ሕጂ ንጥዕና ንሰርሐሉ ነይሩ ማለት እዩ በዛ ገባብ እዚኣ ከም ዝኸይድ እዩ ተገይሩ ማለት እዩ ስለዚ ኣብ ዞባ ማእከል ከም መበገሲ ካብ ኩለን ንኡሳን ዞባታት ሓደ ሓደ ከም ስልጡኑን ኣብተን ንኡሳን ዞባታት ከም ዝምለሱን ምስቲ ኣብኡ ብደረጃ ሃገር ተዳልዩ ዘሎ ጉጅለ ናይ ቅድመ ምድላውኒ ንሓደጋታት ዝበሃል ጉጅለ ካብ ኩለን ኣካላት ዝቆመ ምዝ ተዋሂዶም ከም ሰርሑ ምግባር እዩ ከምኡ እውን ብተመሳሳሊ ኣብ ኩለን ዞባታት ከም ዝኸይድ እቲ ቀዳማይ ዕማም ማለት እዩ ይኸይድ ኣሎ ማለት እዩ ንኣብነት ብዓብይቲ ሚኒስትር ዜና ዝመርሖ ናይ ምንቃሕ ስራሓት ኣሎ ነቲ ኣይ በፅሕና ኣሎ ዝበሃል ከኣኒ ብደረጃ መጉልሒ ድምፅታት ጌርካ ኣብ ነፍሲ ወከፍ ከተማ ንኡሳን ዞባታት እናዞርካ ወይ ድማ ቀዋሚ መጉልሒ ድምፅታት ምግባር ብቐጻሊ ነቲ ሚኒስትር ዜና ዝብሎ ናይ መጓሳጎሲ ንብረት ነዚ ቀጻሊ ከም ዝደጋገም ይግበር ኣሎ ማለት እዩ ሚሪ ኣብ ዞባ ዓሰባ ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ኣብ 10 ነቁጣታት ዝስራሐሉ ኣሎ ኣብ ዓሰብ ዝስራሐሉ ኣሎ ሕጂ እውን ኣብ ማእከል ብዘወርቲ መካይን እናገበርካ መጉልሒ ድምፂ ገጢምካ ይስራሐሉ ኣሎ ኣብ ዞባ ጋሽ ባርካ እውን ብውሕዱ ተን ኮሚቴታት ክሳብ መምሕዳር ከባቢ ሓበሬታ ክበፅሕ ከም ዘለዎ ትቕርፂ ብደረጃ ዞባ ኮይኑ እቲ ናይ መንእሰይ ንብሎ ዘለና ኣካል እውን ኣካልናት ኮይኑ ከም ዝንቀሳቐስ ክኸውን ኣሎ ማለት እዩ ኣብተን ካልኦት ንኡሳን ዞባታት እውን ብተመሳሳሊ ብሚኒስትሪ ጥዕና ዝተዳለወ ማቴሪያልስ ኣሎ ብሮሸር ፖስተር ዝተፈላለየ መነቓቕሒ ፅሑፋት ይዳለሎ
حامات أخاس كافم تبلفون سكاب تحتي ودابة سلازلو خبت سلازخل بتفطروا من ساعات سكاب تحتي من مغياي بحري سلازلو دارك أمنو سكاب جزاءتي ناس زي حمام انتايو بهمي أجواب كنكالا خلوا لنا دزن بمينسترة عنا وهنا العلوي حيل عمان زوج أزلوا ممرحيتات كقول سب كم يجرو كتجبرني خل أو أخلناها أفتي أمنو سكاب جزاء داتنا تي زعبات الحمام كتسب انت عين تفلتو يزلوا بهمي أجواب كالا خلوا له دن خمسة حوسي كويشنر عينت أدلينا لنا بهم وأجباب مسكا سكا تحتي تي كوسكاس كقصل تي كالك بسانكي زغانا حزرت نأي محتسبي كون زغانا مسار هاد ديفلوب كان زيهم كما يجرك كافتهم سبتسجع أو واتيكا ميجركان أو تبصح بوحدو بسانكي زي نأي محتسبي كستاي زي مركبسي كابز حمام زي تقع حبرتها كهلو الناس لازم يقولوها لازم أمستي بتزلوا ناي كرتي ناي من محدارات مالتي أو أتي سرح زلها ماذا أو جلاب جل زواتات من تتجبر الله لازم يزيد والتي حفشة مدبات مالتي كم محل نتفتات نايزون من سيات كاب أجباب مسرع نتجلجلتي زفلم كوينو نفس وكف تجلجلاي أبتي رحقتو تحليو استحجت أبوتا دو بمبال حدا دحر حدا يسعبو بدحر زي نابتي تدالي زلو محتبيت بمخاد زدلي تريت بمكبر نابز سعب مسرح معكان رسمي أكلات يحلف بوقع مخانو دحر من رقاقات دما نابتز ملكتو بعلمويا يخيد أبزي كنجنزبو زلنا نفس وقف أبالنا يتحكمناون أبزاز متقالو جزي تمساساري مسرح يحلف تجلجلتي أوشتو خينهم تراهم أبز بيلو أوانون رحقتهم حليهم كوف كم زبلو يجبر بخمسة أجباب نايك المقطري إبرة مستفد أمدما دحر قطري حمومات مستفانو تجلجلتن سرحتنياتن كتقوملو زوحلو مسارحيتاتن كفلتاتن مدهانيت بمنزاجن كالق نايت ريت أجباب بمكيادن لتهنو كم زحلو يجبر أزوم ولنتوان حدا كابتم توديوم زلو جلتات كوينوم نحبرتسوم نخحجزو بخلنا كسعب زلو سناي تبقسو وسيدوم يركبو ولنتوانات عبد من سيات كسرت كم زلو بما تكل صرح لي حدا قبشو عاد متكلات ناي محبر النسي ولا حدا عبال ولنتاوي خونا الله نمنتاي يقوم زبل ولنتاون تقين وانا زخونا خال قصور جبر زيكل ولنتاو جبر مالتي وانا ناي كبرتاتي وانا هجراوي ببزح ملكيتاس ندحر ولا نتاو خوينو ناي بحق ولا نتاو ندحر خوينو نتي زبقعه اقلقالي مالتي ورا بحكي مغدياتو نتي زبخا مغلقال بتي تقول ابركتو بغبار لك انا ريسك سراحيو ግን ዝኾነ ነገር ክስራሕ ለኻነ አምላኽና አሚንና ኢና ንስራሕ ዘለና ዝኾነ ሕማቕ ሆነ ያጋጥመና ንኸውን ተሓጉሰ ኢኻ ዝገብሮ ዘለዎ ወላ ሓንቲ ሽግር የለን ኣነ ከምዚ ዓይነት ስራሕ ተዳሊሎሞ ስለዚ መጥተውን ዝብል ቴሌፎን ተደውልኒ በቮለንታይ ድማ ናብዚ መጽ ያለው በቮለንታይ ከምዚ ክሰርሕ በመኻለካ ሕለና ወዓጋበት ስማን እዚ ሕማም እዚ ክሳብ ሕጂ መድሃኒ ስለደይ ተረኽቦ ዶክተር ጥራይ ድምልከት ኣይኮነን እዚ ኩላትና ዶክተር ኮይና ኩላትና እጃምና ተበርኪትናስ ክንቆጻጸሮ ንኽኢልና ዝብል ተሓሳስባ ስለዝመጻኒ ኣነ ኸበርክታ ደኽእል እጃማይነ ምብርካት ድማ ናብዚ መጽ ማለት ኣብዚ ሕጂ እዋን ምዝ ዘሎ ናይ ለበዳ ናይ ኮሮና ቫይረስ ነቲ ዝመጽ ዘሎ መምርሒታት ነቲ ዝወጽእ ዘሎ ሕግታት ተግባራውነቱ ዘውሕስ ገለገለ ኣተግበርቲ የሉ እዮም እጂ ኣብዚ ቦታ ድማ ካብ እቶም ሓካይም ተማቒሎም በቲ ሓካይም ነቶም ሕሙማት ርእዩ ወጽኦም ድማ መሊሶም ነቶም ፋሕከብሉ ካብሉ ገለ ዝብል ካብ ዝፈራረቑ ንዓኦም ንምሕጋዝ ዝዓለመ እዩ ብተወሳኺ ከዓ ኩሉ ግዜ መንሰይ ተቐሪቡ ክጸንሕ ስለ ዘለዎ ከምዚ ኩነታት እሞ ከዓ ነፍሰይ ወፊዩ ኣብ ክንዲ ሕብረተሰቡ ወፊዩ ክነጥፍ ስለ ዘለዎ ክሰርሕ ስለ ዘለዎ ከምኡ ከዓ ናብዚ ተጸምቢሮም ናይዛ ጉጅለ እዚኣ መዲብና ዘለና ማለት እዩ ክልተ ዓበይቲ ስራሕቲና ክሰርሕ ጀሚርና ዘለና እቲ ሓደ እዚ ናይ ከም ዝሪኦ ዘለና ኣብዚ ናይ ኦፒዲ ነቲ መሰረታዊ መከላኸሊ ናይ ዝሕማም እቲ ናይ ርሕቀት ምሕላው ወይ ናይ ማሕበራዊ ርሕቀት ስለ ዝኾነ ሕጂ ንዑ ምሕላው ወይ ናይቲ ካልኣይ ካቲ ናይ ንዚ ናይ ትዕቀኑ ከለዉ ናይ ዝተፈላለዩ ነገራት ንዑ
نكتتال الله مالتي تخلي تخا خمزي نريز لنا زي هوسبيتال مسمخانو مخاطنا قاف مسمخانو ناي سبراي من صاغ الله مالتي حجي زخا ابتنا يمشت كل ابصراح مسواعله ابتنا يمشت كان زي هوسبيتال نتناي سبراي من صاغ الله مالتي تمدب حجي قاليهم ابز ناي لوغ سرحلو قاليهم ابتنا يمشت سرحلو قاليهم ناكلتي يزدقهم لونا مالتي توم ابالات تحفشا ابتنا سبراي نحريني حجي كسب 10 زخون ابالات الله ابز ناي نكو خاطه مساسري كسب 10 تكل زخون ابالات الله مالتي نجوه ساعات شو ما أنت نفرقان ساعات شعتي أبيلو يخون مجمرتها مسمتنا بتعمي صبو كم زمان يتصبون كم زي رجالو قلقلي ومثلني تصنح نيرو جن بمسرته بزوم أبزي كان اليوم لوعلنا رجال تحزو ولنتاويان بتعمي صبو زخوني ناي رحقة محلاو زنورو أجابي ونيرو بتعمل نتي زلو ناي صقت زنبرة كم حجي تي دي استانس حليخا رغت كحليخا ناي متاو أجاباب ولا بسلطنتون بتعمل صبغ سلطنت نيرو بزكازيون زخونة تقلقالي كأدخله بزنريو زنبرنا ماين سمنان قريب كأبدجي نات حسبك يوتو نيرو سلازي بتعمي كترنو تقباي حجي أبزي أنت حنت نجار كبرو زلنا زوم أبلات هيلنا حجي زوم أبزا وجي الذي أزلنا تمهرو كوليجن سرحت نياتات من أسياتنا أتليس زخم بركنا حجين تيم كم زي نقول حزب أوي كأثم زي تينا خلوا نخل أبتي ناي درجة ناي نقحتنا توم سي أبتي العزل زبالة زولين خلوا بالنخل نيات أبزلون تيم ولا كسب حكايم رابع عامة ناي تمهرو ناي كوليج تعلنا كسب كم اللو خب كلا عامة كم كاب سفر عليه كوليجات ماتي كابتن كلهم كوليجات له كم كاب سفر عليه أنا سرحت نياتات من أسيات بهامات أزتورنا فمالتي نايتي ودابن يمزلو حجز نحرين لانتايو تزحش أفلوت الله معناته بس زلون تزحش نحتالو سوت رايزي كنا خلبنا نخل جن أبتناي زجبر تنقطع تابت زجبر بتو معناته أبزخونة نتفت جدا حكيم الله مسانا دا زخيت مالتيو نقول لن تنزجبر راسي بس بزي زخونة مسجارينا نجبرن سوت رايزي كنا حجي تي زعابي نجر زلو مالتي زعابي نجر زلو أتقدم يسرح نجمر كلنا تازوس توصلنا وركشوب بمنستر أنا استوحبتنا ببعثر تجارة استوحبتنا وركشوب أزي حجازيت نتنقطع مالتي نخط تنقطع حجي كابن حنت سيبس كنا نتركم زي بالكيات تجبر أبزن حرقنا ግን ታይዞሎት ናይቶም ወለንታውያን አበርከቲ زولو سمعتناتهم أزي زحقوسك مش كم زب ولا شللتنت يلهم كومترايزي كنا تعتبت ناي صراحة تقدر نحرينا أزي زحقوسك عينات كايدي بتسخال ما تأسي بتستانق بتختنق زخلهم زخودو زولو ما كنا نخيد زلنا كلنا ما داتي حجي زت حاجة باللي جعناتو يزول هجي مسكم زولو مخنياتو زحمام زكوا هم تنفلطو كويناتي وي ورارملي حجي نابزخ ما زخلوس كم زي توفي خيخات متسز لخا حجي جن نتمو فاين لو زدنا جن كتكسر سلازي بركا خا بتنقاقات غبرو مالتي بس دخاله أرنا في نايتهم كاب حمامات زمتو من اسيات كيلا فيزيوثيرابي أتو سلمان حمدة زجبر زلو نتفتات أب أصالتو تجلجلتن نموياوان بسنكي تعقن قطع زي بلو أجابب مسرع تجلجلتن زقات ممز نبر عنقفات أزيو كم استفخاسيو قليتولنا حاجزهم بالتعميل معناته أبزي أوشتي توم ستاف أقدمهم كرم زوم من أسيات ممتع توم ستاف يموت يوم نابز دقير سرحهم نيرو حجي توم ستافات أوشتو قينا ما كندنا تحمم زنقدو أب دقوت يوم رجع زنقدو نيرو حجي نزيا بتعم مني ما يزجرهم مالو بتعمي بك أنا تسرح نقطع ففسي بتعمي حق الزلا فلاينة محبرة وراح كتزبها الكلمة حجي ولو نقدمكم تلفزيون ونريكم منيركم تخونيكم أبزنا ورا متقات قلقلة حجي توم ستاف أفتوش أوفيس قينا من عام كأنقدو زقبهم نابز دقنا وتيهم راح أقبا مسرح حزبها قل زلوم نيرو حجي زوم من أسيات كابز مطوم جن توم ستاف وشتو قينا مسرح مسرح له زوم من أسيات كا أبز دقو قينا نتي سرح بتعمي صحوف بتعمي حق السرح تعم نفعتهم تي كابسب نفسب زلو رحكات طبق كتاتلو أبز تحتيب كاشعو ترحكات خاتاتيلهم أبز ناي إيد محصاب خاتاتيلهم نابتي ناي معك أنا راي رسمت مالتي نابا نحلفهم مالتي تعم طبق زلو تمكتتال كله تنقاطات عنا كم تهزبخ أنا نقحة خير الله مالتي بتعم لعل تنقاطات يلو بزماتي خاب ما كلا جزيتات زلو سابزي لعل تنقاط له دس جنا جرسي يلا طبعا يحبون نفعت كل أهما نفعت أنا مسؤول في تجزئة أنا ساعات سبوع حاجة زي أمتى من هاجين إحنا هذا الجمر حيل هبوا أوان كأ يا أمر لا كبرات تختتلتنا زلنا يقنيات مس كل زت حنا محبراوي هوتن كبرتاتن
ንኽንክተሎ ክብድ ዝብል እኳ እንተኾነ ከምቲ ኣብ ድቕድቕ ጸልማት ንእሽቶ ብርሃን ዓቢ ተስፋ እትምጡ ንጽባሕ ዝሓሸት መዓልቲ ንኽንገብራ ሎሚ ንሓድሕድና ክንተሓጋገዝ ግዜ ዘይህብ ውሳኔ ይኸውን ብተሓጋጊዝካ ናይ መንባር ባህሊ ኣለና ልምዲ ኣለና ስለዚ ኣብ ከምዚ ኩነታት ክኸውን ከሎ ከዓ ኣዝዩ ውላዕ ዘለዎ ሓደ ካብቲ ክብርታት ሕብረተሰብና ዝፍለጠሉ ሲ ኣብ ጎረቤትካ ዘሎ ጽቡቕ ሰኢልካ ኣይትሪእን ኢኻ ኩሉስ ብሓሳቢኻ ተዋሂድካ ይኸይድ ሕጂ ኣብዚ ከዓ እዛ ንሪኣ ዘለና እዛ ሕማም ሓደ ብፍላይ መንእሰያት እቶም ሓይሊ ዘለዎም ስለ ዝኾኑ ብወለንታውነቶም ክትሓጋገዙ ኣብ ከምዚ ስራሓት ክትሓጋገዙ ካልእ እውን እቲ ዝበሃል ዘሎ መምርሒታት ቀንዲ ኣተግበርቲ ክኾኑ ኣብ ዘይትግበረሉ ዘሎ ከዓ ኣረምቲ ክኾኑ መሃርቲ ክኾኑ እዚ ብከምዚ ኣገባብ ክኸውን ኣለዎ ባስ ክቕይርዎ ዝኽእሉ ነቲ ዝፀንሐ ልምድና ብፍላይ እዛ ናይ ኣብታ ናይ ማሕበራዊ ፍነታት ትበሃል ፀቒጠ ኣነ ክሳይ ገብረላ ምክንያቱ ብዙሕ ነገር ንሪኦ ስለ ዘሎ ከም ልምዲ ኮይኑ ዝኸይድ ስለ ዝኾነ እዚ ሕማምሲ ከምቲ ኣብ ዜና ኣብ ሜድያ ዝግለጽ ነበረ ብዶክተራሲ ዘይነበሩ ኩነታት እዩ ዝሓትት ዝብሎ ዝነበሩ ሕጂ እቲ ነበሩ ኩነታትና ገሊናስ ነዚኣ ክልውጣ ዝተጸገመ ኣካል ኣብ ከባቢና ገለ ተለውን ክንሕግዝ በታ ዘላት ሰበታ ዘላት ዓቕሚ ዝሕግዝ ግልድን ክህልወካ ኣይኮነ ወላ እቲ ናይ ሞራላዊ ሓገዝ እውን ዓብዪ ሓገዝ ብዙሕ ስልጣኔታት ሃገራት ኩለን ሎም ተጠላቒ ንሪእና ኣለና ሰብ ከም ቆፅር ረግፍ ኣለዋ ሓንቲ ክገብሮ ይከኣላ ነዚ እኩብ ማሕበራዊ ሓይሊ ጥራሕ ክገጥሞ ዝኽእል እኩብ ኣተሓሳስባ ብሓባር ብምምፃእ ምትንኻፍ ዘይኮነ ነዚኣ ኣሊኻ እኩብ ኣተሓሳስባ ብሓባር ሃርሞኒ ዘለዎ ኣተሓሳስባ ክገጥሞ ዝኽእል ቻይና ከምኡ ስለ ዝገበሩ እዮም ወፂኦሞ ዘለዉ ንሕና ካብ ብዙሕ ነገራት ከዓ ሓድሽ ነገር ኣይኮነን ናይ ማእቶት ናይ ብሓባር ምስራሕ ናይ ይህን ምሂን ተባሂልካ ተረዳዲእካ ምኻድ ባህልና እዩ ማለት እዩ ንኸደሉ ፀንሐና ኣገባባት እዩ ስለዚ ንሕና ብዙሓት ክትሓባበሩ ዝኽእሉ ካብዚ ሕብረተሰብ ዝበዝሐ ክፋል ክነወሃህዶም ክነተሓባብሮም እንድሕር ክኢልና ክንዕወተሉ ኢና ማለት እዩ ምረት ይስማዓካ ይብትገል እዩ ትፈትዎ መቕረብካ ኣብ ሓዘን ኣጋጢሞሲ ምትእኽኻብ መላብዕና እዚ ኩነታት ስለ ዝኾነ በይኑ ደፅንዖ ዘይብሉ ብታ ገዝኡ ተኸርሚ ውሽጢ ክነብዕ ትርኢ ኢኻ ማለት እዩ ብዙሕ ካብዚ ክብርታትና ተተንኪፉና ኣሎ ሕጂ ነዚ ተሓባቢርና ክንሕፅሮ ጥራሕ እዩ ዘለና ነቶም ዝተሓባበሩ ሕፅርዎ ክኢሎም ሰብኣዊ ናይ ኣተሓሳስባ ናይ ምዋሃድ ምትሕብባር ክገብሩ ዝኽእሉ ማለት እዩ ብጣዕሚ ሓበን እዩ ተሰሚዕኒ እዞም መንእስያት እውን ወሪሶም ክኸተሎም ትኽእል ኤርትራውያን እዚ ንዓና መጀመርታና ታሽሙ ኣይኮነን ካብ ቀደምና እውን ብባህሪና ብናይ ሕብረተሰብና ልምዲ ተሓጋገዝቲ ኢና ስለዚ እዞም ከምዚ ዓይነት ባህሪሲ ንዓና ንኤርትራውያን እቲ ካብቲ ጨዋ ህዝቢ ክብለና ዝኽእል ባህሪ እዩ እዚ ቀሊል ሕማም ኣይኮነን ካብ ወራር ዝነበረ ናይ ቅድሚ ሕጂ ወራራት ዝኸፈ እዩ እዚ ድምፂ ዘይብሉ ወራር እዩ ስለዚ ነዚ ከምዚ ኸማን መኪቶም ንሕና ነብስና ክንሓብእ ከይብሉ ከምዚ ዓይነት ክፍፅሙ ከለዉ ብጣዕሚ ደሕብናከ ስለ ዝተፈላለየና ብኣካል ስለ ዝተፈናተትና ፀጊሞ ደስተማስል ኣብ ብርኩ ዝደንን ኩሉ የብሉን እታ ናይ ቀደም ባህልና ክትህሉ ኣለዋ ከባቢና ክንርኢ ክንክእል ኣለና ቆሊሕ ክንብል ክንክእል ኣለና መኒ እንታይ ኣሎ እንታይ ፅገም ኣሎ ገለ ክንተሓገዝ ክንክእል ኣለና ንሱ እዩ ከኺደና ፀኒሑ ካልእ ኩሉ ወለንታ ክኾን ዘለዎ እንተላይ ነጋዳይ ወለንታ ክኾን ኣለዎ ብዙሓት ናይ ብሓቂ ዝሕብኑኻ ነጋዱ ንርኢ ኣለና ሕጂ ቀልጢፎም ሰሚዖም ብውሕድነት ዝዓበየ ዕላማ ዝርእዩ ውሕዳት ከዓ ነቲ ኩነታት ዝብልሉ ከዓ ኣብ ሓፂር ግዜ ነዛ ኣጋጣሚ እዚኣ ተጠቂምካ ክትእክብ ምፍታን ከዓ ኣይተሰኣንን ማለት እዩ ስለዚ እዚኦም ክርትዑ እዩ ዘለዎም እዚኦም ደጊሞም ክሓስቡ ኣለዎ ሎሚ ንሕና ናይ ነብሲ ወከፍ ሰብ ሓገዝ ኢና ንደሊ ናይ ነብሲ ወከፍ ኩሉ ማለት እዩ ምትሕግጋዝ ምትሕልላይ ዘድልየና እሱ ጥራሕ ይኸውፅኣና ዝኽእል ኣብ ህይወት ዘጋጥመና ከበድቲ ብድሆታት ንፅቡቕና ክንቅይሮም ምስ እንኽእል ዕዉታት ሰባት ከበሉና ካብ ዝኽእሉ ዓበይቲ ረቑሒታት እዮም
أبني عود معلت كوينا تماليسنا كنذكرهم إن كلنا دما فتم كم زي كسرنا نرداء نها هم إرتراويان بزحنا قرصيرنا هنا حجون نزم أقاتي مزلو بتي لكن محج زي تفلي أقوارنا قرنا كن سعرونا زحمان بوحدو زوم حميمهم زلو كما حرولنا حدا بكورونا زموت كيهلونا ترى هنا كلنا هنا نسرح زلنا لازم كلنا إيدي لنا نسرح زلاو مالتي بنقحتك كله تزبها زلو ممرحتك كان تكبروا أب تكبر مجمرا نفسنا نتكبروا لحر أب كبابينا لا تكبرنا تخيل ناس زين عوتها للمهنات